آتا بدعتی تراوی شل راکاتو ندی داغا سنتو ندی وورا مسلمانا داغا سنتو ندی وورا مسلمانا وی آتا بدعتی تراوی شل راکاتو ندی داغا سنتو ندی وورا مسلمانا شرطی سنت دا پیغمبر دا ابو بکر دا عمر هم دا عثمان و دا حیدر دا زنانا ویم پریگا وادر حدیثو ندی داغا سنتو ندی وورا مسلمانا آتا بدعتی تراوی شل راکاتو ندی داغا سنتو ندی وورا مسلمانا داغا سنتو ندی وورا مسلمانا وی آتا خلافتی دا لغاتنا دا پاک نبی دا شریعتنا دا صحابه و دا سنتنا دا روایت خدا تاجدود نفلو ندی داغا سنتو ندی وورا مسلمانا داغا سنتو ندی وورا مسلمانا آتا بدعتی تراوی شل راکاتو ندی داغا سنتو ندی وورا مسلمانا داغا سنتو ندی وورا مسلمانا ویو روایاتو خایماتا لفظ پکیوی اتراکاتا هم تراویح رمضان سناتا مفتی ندیم صاحب هم داغا چلنجو ندی داغا سنتو ندی وورا مسلمانا آتا بدعتی تراوی شل راکاتو ندی داغا سنتو ندی وورا مسلمانا داغا سنتو ندی وورا مسلمانا ثابت پنا کاندیوش پسوکا سوار لسادکی ولم حسوکا نپا مکان مدینہ سوکا شل تراوی دا حرامینو ترتیبو ندی داغا سنتو ندی وورا مسلمانا آتا بدعتی تراوی شل راکاتو ندی داغا سنتو ندی وورا مسلمانا داغا سنتو ندی وورا مسلمانا ویدا سابه داغا دی بیان دا حق مذهب دی ترجمان هم پا اشعار هم پا میدان کد چا شکوینو تیار مو کتابو ندی داغا سنتو ندی وورا مسلمانا آتا بدعتی تراوی شل راکاتو ندی داغا سنتو ندی وورا مسلمانا داغا سنتو ندی وورا مسلمانا دا شعر په فرمایش وړاندې شو د وکیل احناف
ترجمان دیوبند حضرت مولانا مفتی محمد ندیم محمودی او په आवाज وړاندې شو په ډیره مینا د حافظ نور قاسم صدیقی والسلام.